تہاکوں میں گاؤں دے سین ݙکھاوݨ والا، گاؤں دے مزیدار ݙکھاوݨ والا، کیوں جو اڄ دی ویڈیو میں بݨاوݨا تاں نہیں چاہندا، مجبوری نال بݨنا پیا۔ بݨاوݨا کیوں نہیں چاہندا یار، اتھاں نال ہک ہمسائے دی فوتگی تھی پئی، ساکوں پیا نہ بݨاوݨا، میں گھر کھڑا ویڈیو بݨا کے نہ، کوئی ڳالھ نہیں۔ ہک تساں اہم ڳالھ اڄ شیئر کرنی اور اڄ دی ویڈیو تے میں ڳالھ شیئر کرنی، میں تے پہلے کم کر گھناں، بھلا کم کر تساں جو تساں ٹائم لیپس دے وچ ݙیکھسو تے سپیڈ دے وچ سب بعد وچ ویڈیو بݨاسو۔ تے جلدی ٹریا ہوئے۔ ماشاءاللہ، اور سین کیجھا پیارا قسم دا، وی آئی پی قسم دا لڳدا پئے۔ اڄ دی ویڈیو ٻہوں مزہ آوݨ والا ہے، ٻہوں مزیدار قسم دی ویڈیو تھیوݨ والی ہے۔ تاں welcome to مال۔ تاں ڄلدے پئے ہیں اتھے اساں، تاں ویڈیو بݨاوݨی ہے، پُڄ ڳئے۔ تاں welcome back, ماشاءاللہ پر پُڄ ڳئے اپݨی جیڑھی جاہ تے، مطلب ویڈیو بݨاوݨ جاہ تے پُڄ ڳئے۔ ہݨ ڄلدوں کہ اساں کم کروں، تساں ویڈیو ݙیکھ ٹائم لیپس دے وچ۔ Welcome back یار، ماشاءاللہ کجھ شام دا سین ہے، چیک کرو شام دا کیا خوبصورت قسم دا سین لڳدا پئے۔ سورج بالکل سامݨے کھڑا ہے، وی آئی پی قسم دا سین لڳدا پئے۔ میں تہاکوں ڄلدے اپݨا گاؤں پھر وینا، گاؤں ݙکھینا۔ چیک کرو کݨک ہݨ تھوڑی تھوڑی مطلب سکݨ پئے ڳئی ہے۔ او ول تاں ساوی کھڑی ہے جی، حالی اے سکݨ پئے ڳئی۔ نزدیک ڄل تے میں تہاکوں اے تاں نظردی پئی ہوسی، او وی ڄل نزدیک ڄل تے میں تہاکوں ݙکھینا۔ اڄ سناٹا ݙیکھو یار گاؤں دے وچ کیویں تھیا پئے۔ ایندی وجہ پتہ ہی کیا ہے؟ سناٹے دی وجہ ایہو ہے جو فوتگی تھی ڳئی ہے نا، ہر بندہ مطلب اتھوں وستی والے جیڑھے ہن سارے اݙے فوتگی تے ڳئے ودن، مطلب نماز جنازہ، ہݨ نماز جنازہ ڳئے ودن۔ میں کوئی نہیں ڳیا، میرا وݙا بھائی ڳئے، ماموں ڳئے، چاچو ڳئے، سارے ڳئے۔ تے والد صاحب دا تساں کوں پتہ ہے، والد صاحب دا تساں کوں کیویں پتہ ہے یار؟ والد صاحب دی تساں کوں ڄلدے اڄ ڳالھ ݙسینا تفصیل نال جو کیا معاملہ بݨے تے کیا مسئلہ بݨے۔ ماشاءاللہ، کیجھا پیارا قسم دا سین آندا پئے یار، چیک کرو۔ میں اتھاں ڄل مزید ڄل لڳی تے ولیں اور تے ولنا والد صاحب دا جیڑھا مسئلہ بݨے تساں ݙسیساں۔ چیک کرو یار، اے نویں روڈ دی ساری ہے وے۔ مطلب نویں روڈ بݨی ہے نا، اتنی سپیڈ دے وچ گاڑی ویندی پئی ہے۔ تاں پہلے تاں اتوں ذری 20 توں اتے کراس ہی کونا کریندی ہی گاڑی۔ کوئی گاڑی وی، موٹر سائیکل ہے، کار ہے، کوئی 20 دی سپیڈ توں اتے کراس ہی کونا تھیندی ہی۔ ہݨ ݙٹھا وے کیویں ویندی پئی، نوٹ کیتا وے تساں کتنی سپیڈ ہے۔ ماشاءاللہ، سین کیجھا پیارا آندا پئے یار۔ توں بیک سائیڈ کر تے ویڈیو بݨیساں، جیویں میرا پروں چہرہ آیا تے کیجھا وی آئی پی قسم the routine ہوسے۔